بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله ولا حول ولا قوة إلا بالله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فهو المهتدي ومن يضلل فلن تجد له وليا مرشدا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. أشهد أن سيدنا وحبيبنا وعظيمنا محمد بن عبد الله. اللهم صل وسلم وبارك على محمد وعلى آل محمد كما صليت وسلمت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ما بعد إخواني أحييكم بتحية الإسلام وتحية الإسلام السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. جاء رجل إلى رسول الله صلى الله عليه وسلم وقال يا رسول الله متى نصلي وكيف نصلي؟ كيف نصلي؟ جبريل عليه السلام هو اللي علم الرسول صلى الله عليه وسلم كيف يصلي. الصلاة لما جاء رجل يسأل عن أوقات الصلاة سكت رسول الله صلى الله عليه وسلم. Quand quelqu'un est venu demander les temps de prière, le prophète صلى الله عليه وسلم n'a rien dit. Et puis il a attendu Jibril. Jibril est venu. وصلى برسول الله صلى الله عليه وسلم في أول الوقت وفي اليوم الثاني صلى به في آخر الوقت. Jibril a fait la prière avec le prophète صلى الله عليه وسلم au début de la prière, au début du temps de prière, et il a fini avec le prophète صلى الله عليه وسلم à la fin. Il a fait le deuxième jour à la fin du temps de prière. بعدها الرسول صلى الله عليه وسلم قال من السائل؟ شكون اللي سأل؟ شكون اللي سول؟ قال له أنا يا رسول الله. قال الصلاة بين هاتين. الصلاة بين هاتين. Vous allez voir pourquoi je parle d'أوقات الصلاة. إذن أوقات الصلاة الرسول صلى الله عليه وسلم حددها لنا. متى هي؟ قال لك في من طلوع الفجر. مش هو طلوع الفجر. لوب c'est quoi؟ Et là vous voyez أيها الإخوة أن الله سبحانه وتعالى ربط أوقات الصلاة باش parce qu'on appelle en français des événements cosmiques. أشياء كونية. علاش الله سبحانه وتعالى ربط أوقات الصلاة بالفجر والشمس في وسط السماء والشمس حين تغرب والشمس حين يغيب الشفق الأحمر؟ علاش الله سبحانه وتعالى ربط الصلوات بالشمس؟ شنو هو السر؟ وهذا السر اللي احنا اون لو ريسبكت بلو، يعني ما نشوفوهش الآن خلاص، لأننا ننظر إلى الساعة اون ريغارد لا مونتر. الله سبحانه وتعالى أراد أن يرينا عظمة الخالق فربط الصلاة بمخلوقاته. الشمس والقمر بحسبان لتعلموا عدد السنين والحساب. الله سبحانه وتعالى باش تعرف عدد السنين والحساب سكون ديزي تتابلوغ لازم الإنسان يتعلم، لازم تعرف قياس الشمس. تعرف قياس الشمس. من منا يخرج الآن ويرى الشفق الأحمر حين يغيب؟ من منا يقوم الصبح ويرى الخيط الأبيض من الخيط الأسود من الفجر؟ شكون؟ حتى واحد. وأنا أولكم أيها الإخوان. moi aussi je regarde la montre, je regarde pas. وش معنى هذا؟ يعني الله سبحانه وتعالى ربطنا بالكون، ربطنا بالمخلوقات، وإحنا لأن وإن من شيء إلا يسبح بحمده ولكن لا تفقهون تسبيحهم. الله سبحانه وتعالى dit toute chose sur terre fait les louanges d'Allah سبحانه وتعالى. toute chose كل مخلوق. حتى أن العلماء يقول لك quand tu sors en campagne لما تذهب إلى البادية ترتاح. علاش ترتاح لما تذهب البادية؟ لأن المخلوقات حولك. الله سبحانه وتعالى سورة الرحمن قال والنجم والشجر يسجدان. وش معنى النجم والشجر؟ الشجر معلوم، والنجم شنو هو النجم؟ النبات الذي بارك الله فيك، نوع من النبات الذي ليس له ساق. بارك الله فيك. يعني النبات الذي ليس له ساق يسجد لله، والشجر يعني النبات الذي له ساق يسجد لله سبحانه وتعالى. ولماذا ترتاح أنت لما تخرج إلى البادية؟ لأنك في موضع كل المخلوقات تسجد لله بارك الله فيك وتسبح الله، فأنت ترتاح. والله سبحانه وتعالى ربطنا بهذا. الله سبحانه وتعالى نزل ياسا. هاي المشكلة أيها الأخوة. كيف on s'est coupé. Vous avez vu comment on s'est coupé من وش الله سبحانه وتعالى من منا يعرف رؤية الهلال؟ صلاة الفجر متى تكون صلاة الفجر؟ الرسول صلى الله عليه وسلم يقول كاين حديثين وين يتكلم الرسول صلى الله عليه وسلم عن الفجر الصادق والفجر الكاذب. Il y a le vrai fajr et le faux fajr. الفجر الصادق c'est quoi? الفجر الكاذب pardon, c'est une lumière verticale qu'on voit à l'horizon. الإنسان يرى الأفق يشوف شعاع vertical هكذا طالع هكذا للسماء.
هذا الفجر الكاذب. الفجر الصادق سي une lumière horizontale تراها في الأفق، سي une lumière horizontale qu'on voit à l'horizon. هذا هو الفجر الصادق. المشكلة أيها الإخوة دي فوا في الكالندريي on a calculé الصلاة sur الفجر الكاذب. هذه يعني مشكلة، يعني العلماء طلعوا عليها. D'où la différence les degrés. Quand on vous dit 12 degrés, 15 degrés, 18 degrés, ايش معناه؟ Si l'horizon est là أين الشمس؟ وراء الشمس قبل ما تطلع. هل هي هنا 18؟ هل هي هنا 15؟ هل هي هنا 12؟ إذا الفجر الصادق قلنا لما تشوف لا لوميير على l'horizon. دخل الفجر. والرسول صلى الله عليه وسلم كان يقول إذا أذن بلال كان يأذن الأذان الأول فكلوا ولا تصلوا، ما زال الصلاة. وإذا أذن ابن أم مكتوم فأمسكوا عن الطعام ودخل وقت الصلاة. الرسول صلى الله عليه وسلم كان يدوموندي à Bilal de faire l'adhan في الفجر الكاذب quand il y avait une lumière comme ça horizontale. Il demandait à Ibn Umm Maktoum qui était absar, qui ne voyait pas, il lui disait quand le fajr يقوم maintenant toi tu appelles à la prière. Et quand Ibn Umm Maktoum il appelle à la prière, maintenant c'est l'heure de la prière et c'est fini, vous n'avez plus le droit de manger في رمضان. إذا وقت صلاة الفجر يبدأ من الخيط الأبيض من الخيط الأسود من الفجر. Allah subhanahu wa ta'ala nous dit quand il y a la lumière horizontale, quand la lumière blanche à l'horizon. متى ينتهي؟ كم ساعة الله؟ quand c'est fini؟ quand c'est fini؟ طلوع الشمس. بارك الله فيك. شروق الشمس. attention. الرسول صلى الله عليه وسلم يقول لك من وقت الفجر إلى شروق الشمس هذا وقت ذكر. نهى رسول الله صلى الله عليه وسلم عن الصلاة قبل الشروق وبعد العصر. حديث صحيح في البخاري. Comme السلام ورحمة الله. Vous suivez les frères? C'est bon? صح. بارك الله فيك. إذا طلعت الشمس si le soleil s'est levé صلاة الفجر je l'ai faite en retard. On est d'accord? Vous êtes d'accord avec moi? إذا طلعت الشمس خلاص on est en retard. On est d'accord. OK. الظهر ما هو وقته؟ وقت صلاة الظهر وش معنى الزوال؟ تزول عن كبد السماء. بارك الله فيك. إذا كانت في الزوال يعني كل الصلاة تزينيت. إذا وقفت أنايا تحت الشمس خاصة في بلادنا هنا ونلفوا موان ما كاش الظل. بارك الله فيك. إذا مشات الشمس يظهر شوية ظل خلاص هذا هو الزوال. دخل وقت الظهر. إلى متى؟ إلى متى؟ إلى العصر. وشنو وقت العصر؟ بارك الله فيك. ظل كل شيء مثليه. والعصر يمشي حتى المغرب. وشنو هو المغرب؟ هو القرص تاع الشمس. القرص وين؟ لا القرص لا يرى. on voit plus le disque à l'horizon. c'est ça وقت المغرب. ماشي أحمر خلاص. l'horizon il est là. القرص تاع الشمس on ne le voit plus. الأصيل بكرة وأصيلا. وش معنى أصيلا؟ العرب كانوا يسمون القمر الشمس باردون كانوا يسمون الشمس لما تروح تغرب le disque du soleil quand il est rouge et qu'il va s'éclipser qu'il va se coucher العرب كانوا يسموه هذا الأصيل. النبي الله سبحانه وتعالى يقول بكرة وأصيلا. الأصيل هذا هو. إذا الله سبحانه وتعالى قال لك صلاة المغرب وقتاش؟ لما الديسك le soleil il est sous l'horizon. صح. والعشاء متى؟ متى وقت العشاء؟ وقت العشاء لما الديسك il est sous l'horizon comme السلام ورحمة الله. Si vous regardez à l'ouest, le soleil se lève à l'est. Regardez bien comment Allah subhanahu wa ta'ala nous lie à la création. Des choses que nous on a oubliées. Allah subhanahu wa ta'ala ربطنا بمخلوقاته وإحنا نسيناهم هذه الأمور. لما يغيب الشمس قبل ما تغيب الشمس le disque أحمر. القرص أحمر. غابت الشمس. ماذا بقي؟
دي ليور جون، دي ليور جون، إشراقات صفراء. لما يغيب هذه الإشراقات الصفراء ذهب الوقت الاختياري تاع المغرب. ولما يغيب بعد لي ليور جون يا دي ليور روج à l'horizon. Et بعد لي ليور روج qu'est-ce qui apparaît؟ بعد لي ليور روج quand les ليور روج disparaissent دخل وقت العشاء. إلى متى يذهب وقت العشاء؟ شفت؟ صح، هذاك الوقت الضروري. بارك الله فيك. المالكية يقسموا أوقات الصلاة إلى قسمين، الوقت الاختياري والوقت الضروري. Les Malikites divisent le temps de prière en deux, le temps préférentiel et le temps obligatoire. C'est quoi la différence؟ الوقت الاختياري الأجر عظيم، وهذاك هو وقت الصلاة يعني الأفضل. الوقت الاختياري الوقت الضروري، أنت مضطر الآن تدخل في الصلاة لأنك إلا فاتك الوقت راح تدخل في الحرام. علماء المالكية يرون بأن الوقت الاختياري للمغرب منهم من يقول عند غياب الشفق الأصفر ومنهم من يقول عند غياب الشفق الأحمر، يعني تدخل العشاء. لكن الوقت الضروري للمغرب وين يمشي؟ إلى طلوع الفجر. لا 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 لا، طلوع الفجر، وأدري ما أقول. لا أنا جاي. العشاء قلنا وقت الوقت غياب الشفق الأحمر، هذا هو العشاء. المالكية يرون أن الوقت الضروري لصلاة المغرب يمشي إلى طلوع الفجر لذوي الأعذار. وش معناه؟ المغرب نعم. المرأة الحائض والتي خرجت من حيضها في منتصف الليل ماذا تصلي؟ Une femme qui a ses menstrues et dont les menstrues sont arrêtées à minuit, quelle salat elle fait؟ بارك الله فيك. شفت لو أوقفنا المغرب في صلاة العشاء ما تصليش المغرب. لكن المالكي يقولون وقت المغرب il va من المغرب إلى وقت الفجر لذوي الأعذار. Quelqu'un qui est dans le coma وفاق à 1h du matin, quel temps il fait؟ quelle prière il fait؟ واش من صلاة يدير؟ يفعل المغرب والعشاء. نعم، هذه ذوي الأعذار. اوكي يا فهمنا؟ دونك ذوي الأعذار واحد اللي مثلا أغمي عليه، ولا المرأة الحائض التي ذهب دمها يعني في منتصف الليل، ماذا تصلي؟ ما تصليش غير العشاء، لا تصلي المغرب والعشاء، لأن وقت المغرب الآن يمشي حتى طلوع الفجر. هذا مش معناه أن عندي الوقت نصلي المغرب في وقت الفجر، لا مش هذا المعنى. المغرب عندك حتى صلاة العشاء، هذا هو الوقت وين ينتهي. أوكي. العصر ما هو وقته؟ العصر وقته من ظل كل شيء مثليه إلى الإصفرار الشديد. إذا قلنا الإصفرار le soleil qui devient jaune. Après الرسول صلى الله عليه وسلم يقول تلك صلاة المنافق ينتظر حتى تصفر الشمس ثم ينقرها، يجي ينقرها 4 ركعات. C'est la prière de l'hypocrite qui attend que le soleil jaunit et après il vient et picore sa prière. اوكي. علاش نكلمكم في اوقات الصلاة؟ الرسول صلى الله عليه وسلم كان يصلي 12 ركعة يداوم عليها من النوافل. Il faisait 12 prières النوافل. وش هي؟ رتيبة الفجر، يعني قبل صلاة الفرض كان يصلي ركعتين. تسويك مو كان يصلي ركعتين بعد الظهر، ركعتين قبل الظهر وركعتين بعد الظهر. صافي كوميا؟ 6. ركعتين قبل العصر صافي كوميا؟ صافي كوميا؟ 8. ركعتين بعد المغرب صافي كوميا؟ 10. ركعتين بعد العشاء صافي 12، وينتهي بالوتر. الرسول صلى الله عليه وسلم هذا واش كان يصلي، هذه الرواتب. الرسول صلى الله عليه وسلم ينودي إذا دخل أحدكم المسجد فليركع ركعتين تحية المسجد. صح ولا لا؟ أوكي، هذا حديث صحيح. والرسول صلى الله عليه وسلم نهى عن الصلاة قبل شروق الشمس وقبل غروبها. اسمع مليح. J'aimerais bien que vous me donnez votre attention. Le prophète sallallahu alayhi wa sallam a dit الصلاة après الشروق non, parce que c'est un temps de méditation. Et salat après l'asr non,
والمالكية يرون هذا، أن الصلاة بعد المغرب بعد العصر والصلاة بعد الشروق قبل الشروق عفوا بعد صلاة الفجر تكره حتى وإن دخل أحدنا المسجد. الحنابلة يقول لك لا، هناك صلاة تسمى صلاة المسببات. وش معنى صلاة المسببات؟ إذا إنسان توضأ فعليه أن يركع ركعتين. إذا إنسان يعني توضأ ولا دخل المسجد تحية المسجد لازم يصليها. نعم، إلا أن رسول الله صلى الله عليه وسلم نهى عن الصلاة نهي تحريم عند شروق الشمس وعند غروبها، لأن الشمس تشرق على قرن شيطان وتغرب على قرن شيطان. Et tout à l'heure, on a vu des frères faire la prière alors que le soleil était en train de se coucher. Cheikh Karahin, on dit, le soleil était en train de se coucher et les frères, ils font la prière. هذا لم يعملوا بالحديث. Ils vont te dire, ils ont fait ça, تحية المسجد. نعم. لكن إذا كانت الشمس تغرب خلاص لا تجوز الصلاة. Les savants مختلفين في الأمر. المالكية أخذوا بالعموم اللفظي. المالكية ils ont pris la généralité du sens en disant que le Rasul sallam il a dit on ne fait pas la prière après l'asr. فلهم ذلك. والحنابلة أخذوا بعموم اللفظ الثاني في تحية المسجد. قال الرسول صلى الله عليه وسلم ما قالش متى دخل المسجد بعد العصر بعد المغرب الصبح ما قالش. Il n'a pas dit. Il a dit quand quelqu'un d'entre vous rentre à la mosquée il fait la prière. Ok. Mais nous avons un hadith qui interdit la prière pendant que le soleil se lève et le soleil se couche. Et bien justement, c'est ce hadith qui interdit la prière نهي تحريم مش نهي كراهة، نهي تحريم لأنها تقع على قرن الشيطان ولأن عباد الشمس parce que ceux qui adorent le soleil يسجدوا في هذاك الوقت. فأنت حتى لا تدخل في هذا الرسول صلى الله عليه وسلم نهى عن الصلاة والشمس تغرب والشمس تشرق. C'est tout. يعني ليش تدخل انت في dans une polémique qui تدخل قبل الصلاة ادخل un quart d'heure 20 minutes avant le maghreb صلي. لكن 5 minutes 7 minutes avant le maghreb et tu commences à faire la prière, il y a un problème. 10 minutes, un quart d'heure, on peut faire de Un la quart d'heure. Mais il faut regarder le soleil. Il faut regarder le soleil. Vous avez dit tout à l'heure, après l'Asr, c'est interdit. Non. قلنا نهى الرسول صلى الله عليه وسلم. J'ai pas dit c'est interdit. قلنا الرسول صلى الله عليه وسلم قال ما تصليش بعد العصر. Et ça c'est un hadith sahih. Et il y a un autre hadith sahih. Donc vous voyez bien qu'il y a deux textes. Donc après l'Asr, on peut faire jusqu'à un quart d'heure avant le Maghreb. Barakallahu fik. On parle de tahiyat al-masjid. Hein? Sinon les autres nafila non. C'est-à-dire tu rentres à la mosquée, tu fais tahiyat al-masjid, ok. Mais après tu es assis, tu te lèves pour faire ta nafila, non. On est d'accord. الحنابلة يقولوا صلاة المسببات. C'est-à-dire les salades qui ont une cause. C'est ça ce que disent les Hanabila. Et la cause c'est quoi? La cause c'est tu as fait le wudu, ou bien tu rentres à la mosquée, ou bien. Sauf que si tu rentres à la mosquée et que le soleil est en train de se coucher, le Rasul sallam il pousse comment dire, le nahi, il nous dit de ne pas faire vers l'interdiction. Est-ce que beaucoup... Vas-y. Barakallahu fik, nahi tahrim, naam. Tu fais pas la prière, tu attends que le soleil se couche complètement, et là tu fais la prière. Mais quand le soleil est en train de se coucher, tu vas en Inde, tu vas voir les gens comment ils prient, comment ils sont comme ça, quand le soleil se couche. Va en Inde, tu vas voir. الرسول صلى الله عليه وسلم لا ينطق عن الهوى. نعم. Oui. علماء المالكية وهم كثير، ابن عبد البر، أبو بكر ابن العربي المعافري، وهم كثير علماء المالكية يقولون qu'est-ce qu'ils disent? Ils disent il est interdit de faire la prière quand l'imam il est sur le minbar. بماذا استدلوا؟ Quel est leur دليل؟ Parce que quand tu dis il faut pas, ou العلماء اختلفوا كذا، النصوص نعم، il faut les textes. On est d'accord. Au texte c'est quoi؟ القرآن زيد والسنة صح. وشنو السنة؟ إيه بصح وشنو السنة؟ سنة محمد. نعم c'est un grand mot. وش معنى السنة؟ لا وش معنى السنة مؤكدة؟ دوك نجيك تعريف السنة وشنو هو؟ القرآن هو كلام الله المنزل على سيدنا محمد الذي يتعبده المسلم باللغة العربية والذي نزل على pendant une durée de 23 ans على 23 سنة نزل منجما منه المكي والمدني والليل والنهار. هذا القرآن. السنة وشنو هي؟ لا ما يكفيش زيد.
نعم كلام فعل زد ثلاثة حوايج لا السنة هي كلام النبي وأفعال النبي وإقرار النبي ce que le prophète a dit ce que le prophète a fait et ce que le prophète a acquiescé. Quelqu'un qui fait quelque chose devant le prophète et que le prophète il lui dit rien, ça veut dire quoi? Ça veut dire qu'il a acquiescé, voilà. Iqrar. Sinon le prophète te stop, il dit stop, arrête. هذا ما يمكنش تفعله. الرسول صلى الله عليه وسلم لا يسكت عن حرام. d'accord؟ هذه السنة. اوكي. كاين اشياء كان يفعلها النبي وهي من عرف بلده. حوايج كان يفعلهم الرسول صلى الله عليه وسلم c'était العرف, c'est-à-dire c'était comme ça qu'il s'habillait, c'était comme ça qu'il faisait. des traditions, بارك الله فيك. Ça fait pas partie de la sunna. كاين اشياء تخص النبي. Il y a des choses qui concernent sauf le prophète. Exemple, quelqu'un d'entre vous a le droit de déposer une infépose? Non. Ça c'est spécifique au prophète. Quelqu'un de vous a le droit, quelqu'un des musulmans a le droit de faire un jeûne en continu? Al-wisal? Non. Ça c'est اشياء تخص النبي. C'est pour ça que دراسة السنة, il faut que l'insan يفهم واش معنى السنة. صح. Vous suivez? OK. Est-ce que vous savez درجات الحديث? Quand on dit درجات الحديث, وش هي درجات الحديث؟ وش معناه؟ C'est-à-dire صح, ضعيف, صحيح, زيد, حسن, مش متفق عليه, حسن, ok, ضعيف, صحيح, متفق, ok. Regardez bien. الحديث ينقسم إلى كاين بزاف انواع الحديث, ما كاينش غير ضعيف صحيح حسن. حديث متواتر وحديث مشهور وحديث عزيز وحديث احاد. ايش معناه المتواتر؟ الحديث المتواتر c'est ce qu'on appelle الحديث avéré. الحديث المتواتر الذي هو تواترت وصوله الى حتى النبي صلى الله عليه وسلم. ايش معناه؟ معناه رواه جمع غفير, يعني جمع كبير من الناس, entre 100 و 200 واحد, رواه إلى 100 و 200 أو أكثر, أو 100 و 200 وأنسي دو سويت حتى نوصل إلى النبي. يستحيل تواطؤهم على الكذب. Il est impossible qu'ils soient mis d'accord sur un mensonge. وماذا جاءنا بالتواتر؟ القرآن. Une génération de gens l'a transmise à une autre génération, l'a transmise à une autre génération. هذا حديث متواتر. عدد كثير كبير. لا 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 لا, ما رناش في العنعنة, رنا أكبر من ذلك. ما رناش في العنعنة, العنعنة في الآحاد. هاني جايك 200 واحد تسميهم أنت؟ القرآن. شكون اللي جابوا لنا؟ الصحابة رضوان الله عليهم. شحال كانوا؟ كانوا 4 5 اللي كتبوا المصحف. شحال كانوا اللي يعرفوا القرآن؟ عشرات الصحابة يعرفوا القرآن. هاني جايك العنعنة. Vous voyez que tout est mélangé dans notre tête? Ça c'est le hadith المتواتر. الحديث المشهور 4 5 personnes l'ont transmise à 4 5 personnes, 4 5 personnes et ainsi de suite. Le hadith العزيز 2 3 personnes l'ont transmise à 2 3 personnes. هذه كلها حديث صحيحة. حديث الآحاد, là on arrive العنعنة. آحاد عن فلان عن فلان عن فلان عن فلان عن فلان قال الصحابي عبد الله بن عمر قال النبي صلى الله عليه وسلم. واحد. إذا لحقنا الآحاد, qu'est-ce qu'il faut faire? On va chercher sur moi. هل أنا يعني عدل وضبط? Est-ce que moi je suis propre? يعني أنا عدل, يعني ندي الأمانة, ما نكذبش كذا. وضبط, j'ai une bonne mémoire, ما ننساش. Et lui عدل وضبط, et lui عدل وضبط, et lui عدل وضبط, صح. Est-ce que moi je l'ai connu? Est-ce que lui il a connu lui? Est-ce que lui il a connu lui? Et ainsi de suite. إذا كل هذه الشروط توفرت قال الحديث صحيح. S'il y a un doute sur lui قال الحديث. إذا كان هذا مثلا, voilà. Vous avez compris? حديث أحد, واحد, حديث متواتر. Vous suivez? C'est bon?
الحديث الآحاد هو اللي فيه صحيح وضعيف وحسن. الحديث المتواتر كاين 200 بيرسون، ما كاينش صحيح وضعيف، سي متواتر خلاص. شكون من المسلمين يقول لك الخمر حلال؟ كاين؟ لا، ما يمكنش. لأن علاش؟ لأن جينيراسيون سور جينيراسيون كبرنا عليها، والدينا جدودنا كلهم قال لك الإسلام، في الإسلام الخمر حرام، السلام عليكم. كاينش اللي ما يعرفش هذه. هذا اون بالتواتر دو جينيراسيون جينيراسيون، ماشي حاجة واحدة. كومبخوني؟ صح. المالكية كانوا يستدلون بعمل أهل المدينة، les œuvres de gens de Médine. وش معنى les œuvres de gens de Médine؟ معناها المالكية، الإمام مالك كان يقول الناس وش كانوا يديروا في المدينة، هذا من باب الحديث المتواتر. يعني كانوا الناس عايشين في المدينة، شكون؟ الصحابة ومن بعدهم يعني أبناء الصحابة، الأنصار. نعم. إذا كان واحد يفي كيك شوز كي ني با بيان، يجوا الصحابة يقولوا ستوب أغت. لكن إذا تعاهدوا كلهم يديروا عمل يسمى عمل أهل المدينة. الإمام ابن تيمية يقول لك ما كاش مدينة في العالم دون لي زوفر، يعني العمل تاعهم يستدل به غير المدينة. حتى مكة لا يستدل بها، لأن في المدينة شكون كاين؟ الصحابة رضوان الله عليهم والتابعين وتابع التابعين. ولا بيريود كي كونسيدير الإمام مالك وشن هي؟ لا بيريود دو عمر بن الخطاب. عمر بن الخطاب عنده اجتهادات تسمى الاجتهادات العمرية. شوفوا لي فخير، الاجتهادات العمرية أصل من أصول المالكية. يعني الإمام مالك كان يأخذ اجتهادات عمر بن الخطاب ويقول هذا هو يعني الاستدلال به. الإمام مالك علاش يقول لك ما تصليش لما تدخلوا الإمام يخطب؟ لأن الصحابة لم يفعلوها في عهد عمر، هذا دليلهم الأول. Vous avez compris الحديث المتواتر مع الحديث الآحاد؟ صح. بما استدل المالكية بأنك إذا دخلت المسجد والإمام يخطب فلا تركع ركعتين. وشنو هو؟ كان الحديث وكل شيء، الحديث على الجمعة والرسول صلى الله عليه وسلم يقول لك celui qui va le Jumu'ah à la première heure c'est comme s'il a donné، il أعطى جمل، والساعة الثانية أعطى بقرة وأنسي دو سويت. قال حتى إذا صعد الإمام طوت الملائكة صحفها. صح ولا لا؟ حديث. وش يقولوا المالكية؟ يقول لك حتى الملائكة، بارك الله فيك، ما عندهمش الدروة يعملوا، ما عندهمش الدروة يفونس كواك سوسوا. حتى الملائكة يصنتوا، ما بالك أنت؟ الله سبحانه وتعالى إلى interdit aux anges de travailler. Toi tu rentres, tu fais ركعتين؟ لا. ثالث الدليل الثالث إذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم تفلحون. متى نزلت هذه الآية؟ نزلت في الجمعة. علاش في الجمعة؟ صح. كم جلس الرسول صلى الله عليه وسلم؟ شحال قعد الرسول صلى الله عليه وسلم في المدينة؟ كوميا اللي غستي أو ميدين؟ كوميا 10 سنوات. 10 ans. يا كوميا ديال الجمعة؟ يا كوميا ديال الجمعة؟ في 10 سنين 520. يا 52 سيمين، دونك فوا 10 صافي 520. وعلاش ما عندناش الجمعة تاع الرسول صلى الله عليه وسلم؟ بكون با خطبة الجمعة. سي بوركوا؟ لأن الرسول صلى الله عليه وسلم كان لما يصعد المنبر يقرأ القرآن. كان صحابي يقول أنا حفظت سورة قاف من قراءة رسول الله صلى الله عليه وسلم. الرسول يصعد المنبر يقرأ القرآن، ينزل يصلي الجمعة. السلام عليكم. Et là, vous comprenez combien il mettait في الجمعة، combien on met nous. ما كانش يدير 10 دقائق الرسول صلى الله عليه وسلم، يطلع يقرأ القرآن وينزل. والقرآن إذا قرئ القرآن فاستمعوا له وانصتوا، في هذا الموضع نزلت. كنتبعوا أيها الإخوة. إذن يقول لك إذا قرئ القرآن الإمام يخطب تسمع. الإنصات إلى الإمام شرط. زيد الرسول صلى الله عليه وسلم يقول من مس الأحد، نو، إذا قلت لأخيك أنصت والإمام يخطب فقد لغوت. Si tu dis à ton compagnon écoute et que l'imam il fait le discours,
tu as dit une futilité. Celui qui a dit une futilité ومن لغى فلا جمعة له. شوفوا ايش يقولوا المالكية. يقول لك النصوص المالكية ماذا يقولون؟ يقولون إذا كان الأمر بالمعروف والنهي عن المنكر اللي هو أصل من أصول الدين الإسلامي. Repousser le mal et ordonner le bien. Tu lui dis un set, tu lui dis écoute, qui prend combien? Un quart de seconde. أصل من أصول الدين منهى عنه ما تديرش. فما بالك تجي تصلي النافلة. C'est une obligation. Tu vois, il fait le mal, tu dois l'arrêter tout de suite. Il parle, tu dois lui dire, écoute, mais ça tu ne le fais pas. في الجمعة والإمام يخطب. إذا كان هذا ممنوع فما بالك بالصلاة. شوفي؟ صح. هذه أدلة المالكية. ماذا قال الحنابلة؟ الحنابلة أحمد بن حنبل ماذا قال؟ حديث سليك الغطفاني. حديث سليك وشنو هو؟ دخل سليك كاين حديث آخر يستدل به المالكية أن رجل دخل وبدأ يتخطى الصفوف فقال رسول الله صلى الله عليه وسلم اجلس فقد أذيت وأنيت. Assis-toi parce que non seulement tu as dérangé et en plus tu es arrivé en retard. Assis-toi. يستدل به المالكية. الحديث صحيح كذلك. الحديث الذي يستدل به الحنابلة حديث سليك الغطفاني. سليك الغطفاني rentre à la mosquée. الرسول صلى الله عليه وسلم قال له قم يا سليك واركع ركعتين. Tout de suite. Il a dit lève-toi et fais ركعتين. Mais c'est que le prophète, il l'a répété 3 fois. Premier Jumu'ah, قم يا سليك صلي. Deuxième Jumu'ah, قم يا سليك صلي. Troisième Jumu'ah, قم يا سليك وصلي. À la troisième Jumu'ah, الرسول صلى الله عليه وسلم قال لهم تصدقوا. العلماء يقول لك حديث سليك الغطفاني حديث كيف يقولوا وقعة عين. C'est-à-dire ça concerne سليك. Pourquoi سليك بوحده؟ لأنه كان فقيرا جدا. Il était très pauvre. Et le Rasul sallam قال له قوم باش يشوفوا الصحابة pour qu'ils lui donnent. Ils n'ont pas compris. Deuxième fois, lève-toi, ils ne l'ont pas vu. Et la troisième fois, قال الرسول sallam تصدقوا, donnez. Et les gens se sont levés. قال الإنسان نزع ما فوقه ورماه. وأعطى رسول الله صلى الله عليه وسلم قميصين لسليك. Il lui a donné deux vestes comme ça, 2 qamis à Salik. Et Salik qui prend un qamis, il le remet. Le Rasul sallam il lui dit prends-le. خذه فأنت من الذي يعطى ولا يعطي. Toi tu dois prendre, ils n'ont pas donné. حديث سليك الغطفاني. Donc العلماء يقول لك هذا ça concerne سليك. هذه وحدة. الثانية يقول لك ممكن أن هذا الحديث قاله رسول الله صلى الله عليه وسلم لما كان يجوز الكلام. Parce que تعرفوا التدرج في الأحكام. C'est ça le problème أيها الإخوة, c'est que on n'a pas étudié. Et les gens, je vous ai dit tout à l'heure, ils viennent avec un hadith et ils disent voilà, le hadith il est là. Non, ça suffit pas. La preuve. والتواتر, j'ai fini. Tout à l'heure, قلنا عمل أهل المدينة وشنو؟ تواتر ولا لا؟ التواتر لا يقع أمام حديث آحاد. سليك الغطفاني سي عن فلان. 1, 2, 1. والعمل المتواتر, quand il y a toute Médine qui fait le contraire, on prend lequel? On prend 1, ou on prend tout Médine? Ben voilà. Vous avez compris? Ibn Hajar al-Asqalani, il répond aux Malikites. Il leur dit, Abu Saïd al-Khudri, dakhala un jour à Médine. Dakhala, il est rentré à Médine, et il y avait le khalifa al-Umawi. Et il voulait se lever pour faire la prière. Jah al-Hurras, les gardes, lui ont dit, assis-toi. Alors poussez-vous, je fais la prière. ففعلها. وش قال ابن حجر؟ قال ماذا تقولون في هذا؟ ان ابو سعيد الخدري اللي هو من فقهاء المدينه وش جابوه المالكيه؟ قال هذا يعوزنا. هذا الحديث il vient de notre côté. Pourquoi? لو كان عمل ابو سعيد الخدري quelque chose qui était répandu à Médine, les gardes lui disent pas assis-toi. Ils l'auraient pas empêché. Puis c'est quelque chose qui est normal. Vous voyez? Regardez le raisonnement des ulama. Ok? Bon. Mais il dit, moi j'ai vu Salik. Effectivement, يستدل بحديث سليك. وهذا يقول فيه العلماء أن الصحابة كذلك اختلفوا في أمور. هذا لا يمنع أن اختلاف الصحابة. Bon, le résumé. Celui qui est malikite, il ne fait pas. Ok? Mais il n'y a aucun problème. Si quelqu'un y rentre, il fait, il a أخذ برأي عالم. Quelqu'un y rentre, il ne fait pas, أخذ برأي عالم. خلاص. La polémique est close. Ok? Je vous ai expliqué. Maintenant, vous savez, si quelqu'un y fait, il a pris l'avis d'un savant. S'il ne fait pas, il a pris l'avis d'un autre savant.
Et ça ne sert à rien de rentrer en polémique et de créer la discorde entre les musulmans. Je m'arrête là. Je vous apporterai autre chose la prochaine fois, Inch'Allah. Bismillah. Barakallahu fikum. Subhanakallahumma bihamdik. Ashhadu an la ilaha illa anta astaghfiruka wa atubu ilayk. Subhana rabbika rabbil izzati amma yasifun wa salamun alal mursalin. Alhamdulillahi rabbil alamin. Merci à vous.